ناوی خەڵکەکە منی دەلا عیشانە. ئەو ناوێ بەژنەکە زراب عیشانە. هەواڵا منێ دەبەژنە زرابا مینابوو تایەکی گولاش لەگە ڕیحانە. کەس دگەل پاکیال پاکستانە خەڵکەکە منی دەلا نەساغەکە بێحالە مەدەتە یەمانە. ئەزێ ژێرە گەڕیام القلیمان و شارستانە التەختۆران و تەبیباوالا منێ دباری دەرمانە. مشەر دۆ جاوێت بلە بیتە نەکرد تەرحەک دەرمانە. از خير هاتنا قناتي ودكم علي الياس بعزيمة. وكا قوتي إش دا أفكاري ما وشغلي ما توتنا. مها چار أم دست بچاندنا حوت كات كين وتقريبا مها شش هاتانا كده بقى هفت أم شلال ليدن. ووقت ما شد الليدان آوا بري أم چار روج بسر وقت ما شد الليدان أم چار روج آفدن. پشتی چار روجا ویجا مثلا گور چار ناوید مینا شلاوان مینا. پشتی هنگی دعدانا بسعدانا هج روش آفدن وشش روش ما آفدن ومزبلت كن وامد كولن وامد كنا مسكاردا. پشتی هنگی اف گپک درت كفا اف كلك غابه درت كفا ام وجيت كن. پشتی ما او جي كير و ام آفدن بچنگا در. ام هر شش روجا ام جارکه بچنگه دوی کن. سه جارم بچنگا جيت كن و آ دیتر امد چنن. ام چنم بنا مال پشتی کا در روجا سه روجا المال دد مینا پشتی چنینه زرد با امد کنه جهتک و دارادا دالقینن و پشتی کا هشک بو ام آود کنو کنه کرسی ده. بخوده اف تودنا و منطقه اش بری دجی جوی و خوشه و آوا و شیرینه اف در جیه توتنه وکا تشته الودری ناجح هجیره و توتنه. الودری هر دو جید ناجحن. از بیجم الدرکه توتنا مثلا قالك درات هاتیه چاندن جی توتن از بار ناک موقع ودری درکت با توتنا ودری قالك ابدنگا خوشه. از بیجم الجو خوشه و وقا گوتی ارده وی شیرینه و آب جی شیرینه و جو جی خوشه اش وی کت که از بیجم توتنا ها خوشه و دنگا. بخوده بری آوا پیرخای بو آوا کهنیه بو قالك هاتا چاندن ما بدل جزان هتا نگیده و منطقه سرانسر هتا با جوری پیت هاتا چاندن هتا بکرسه پیت هاتا چاندن و جاوا سری کهنیه چکیا بشریکی خو نکره خدا نه منظمه و نه بشریکی عماره لی نکر انو البرغه تاسا چین آوا پیرخای نمایا کهنیه نما البرغه تاسا اف بخو البرغه تاسا خودي قال لك زحمتي دوي هنا او مثلا نبارك جران بس قال لك ازعاجتي ذي وشغلي وي لازم قال لك ازلام لي مقاتبه او مثلا شغلك بزحمتي بزحمته بس حساسي جرد في لازم ازلام لي قال لك يقول لي با خودي فيدا وهبو هكا مثلا نوها فيجن هبو يا وكا بر ماتورا وغطاسا وان فيكت كان بري فيداوي مثلا فيداوي هيا از كل ما ما في شانديا ربعكي افي ربعكي خوي اردن و ادي در ايويا اش فيك مثلا فيداوي كيم بويا سوگا شنگالی دا طلبی اشهدا اوروپا طلبی سرویت وتنه هيا نه بس شنگالی بتنه دا اوروپا جی طلبی سرویت وتنه هيا و هكا مثلا هو از بيجم كدابونا الشركه وان كرتي همو القردبونا بس اگر هو برن مثلا بدري خستنج بدري وكا خلق شنگالی وی حيره. يا مان يا مان يا مان يا مان يا مان. Aman hevalê navî xelkikê minî delal Eyşana. Ew navê bejneke zirav Eyşana. Hevala min ê te bejne zirava mîna bû tayekî gula şileke rîhana. Kes digel pakî al Pakîstana xelkikê minî delal nesaxeke bêhale me de teyemana. Ez ê jê re geriyam el qelîman û şaristana el textoran û tebîba vala min ê dibarî dermana. Min şer do çavê bila rebî te nekir derhek dermana. Hecî kesê mirina xelkê min ê dilan le bihîstî şêr heywan hecî mekanê xwe berdana. Heta nekî kelêt xezala hevala min ê li vê berîka ma jêrî men dilhoş dibin û bi ruh ra gada geryana. Ew jî heywanê Xwedê ne hesda xelkekî minî delal kêşana. Dar û berê gelê sîkanê bi semeda hatin û veresiyana mijeke ezîme giraneke çêrê zivistanê bi qefîne devê kûrkan û banyana. Ew roj qulpê nîro edî girtibû mîlise û dîwana mêr û meleka ganê min gorî silawet vedana min dî vê sibê refê qulinga zozana dageriyana. Mişk û mara serê xweş qula kêşana. Heta nikî miriyê teftî salî bîra da Rebbil alemîn kevin û qelqerê xwe serê xwe werdana raşirî tirbêt xwe rawestiyana. Saet ardo çavê beleke ne be roja ferwarê. Min dî be xweşîna to ku min deş û zirxizê mêzerî zêrî zir ber serê têlî eyşana xwe rûniştê. Me dî Eyşana min e balê her do çavê bi legiş mirinê re wergêrana. Me dî horiya li ezmana kev kutana bi cinazê xelkikî minî delal girtîne kitib ku cot bi cot e vala min ê li hevû dî dirêv gêrana. Ku hûn nizani vê varê xwişka ma Eyşê me de tê mane wê li me be mêvanê yaman de yaman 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 yaman.